عوامي جمهوري پارٽي ميهڙ پاران ملڪ ۾ غربت جا سبب ۽ ان جي حل جي عنوان هيٺ هڪ مذاڪرو ٿيو جنهن ۾ سياسي سماجي تنظيمن جي ڪارڪنن عورتن توڙي مردن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ پنجاب کان آيل کاٻي ڌر جي نامياري دانشور ڊاڪٽر عمار جان، عوامي جمهوري پارٽي جي مرڪزي تعليمي سيڪريٽري سيد لال شاہ ايڊووڪيٽ، نامياري ڪهاڻيڪار سليم بخشي، قومي عوامي تحريڪ جي مرڪزي نائب صدر منور جتوئي، ايڊووڪيٽ سعيد پنور ۽ ٻين خطاب ڪندي چيو ته سرمائيداري ۽ جاگيردار نظام عوام جو جيئڻ جنجال بڻائي ڇڏيو آهي. مهانگائي، بدامني ۽ دهشتگردي رياست کي کوکڙو ڪري ڇڏيو آهي. IMF ۽ ٻيا سرمائيدار ادارا دنيا کي غلامي جي زنجير ۾ جڪڙين پيا. هنن چيو ته سنڌي عوام جي جدوجهد سبب سرڪار کي ٻيٽن جي معاملي تي پوئتي هٽڻو پيو. مظلوم ۽ محڪوم طبقا جيستائين پاڻ ۾ نه جڙندا تيستائين عوام جا بنيادي مسئلا حل نه ٿيندا. اسان کي حق گهرن تان دھمڪايو ۽ ڊيڄاريو ويو، پر اسين پاڪستان جي مظلوم ۽ پيڙهيل طبقن جي حقن ۽ نجات لاءِ جاکڙيندا رهنداسين. هن چيو ته پاڪستان رڳو بحريا ٽائون ۽ DHA سوسائٽي ناهي. پاڪستان غريبن جو آهي. غربت سرمائيدارن ۽ مافيان جي ملي ڀڳت جو نتيجو آهي. پاڪستان جا پرهيت ماڻهو گڏيل جدوجهد سان غربت جو خاتمو آڻي سگهن ٿا. مذاڪري ۾ ايڊووڪيٽ سعيد پنور، قومي عوامي تحريڪ اڳواڻ منور جتوئي، منظور ميسر، سليم بخشي، ايڊووڪيٽ ساجد چانڊيو، جنهن چانڊيو، فراز جتوئي، ماجد پنور ۽ ٻين خطاب ڪيو. ان موقع تي مرڪ ميسر، عراف چانڊيو، کبير شاويز ۽ سندن ٽيم پاران قومي گيتن جي ٽيبلوز پيش ڪري رقص ڪري سامعين تي سخت سحر طاري ڪري ڇڏيو. جڏهن ته ان موقع تي انقلابي شاعر سجاد اڪبر مغيري پنهنجا نوان انقلابي نظم ٻڌائي خوب داد حاصل ڪيو. بھلي پيو دل گجر جو مور کو